مان غريب آهيان مون کي نوڪري ڏيو. نه نه توکي مان پاڻ وٽ نوڪر نه رکندس. تان ڌپ تي اچي برش نه ڪندو آ نه برش ڪندو ڪر. جي برش نه ڪندي ته هر ماڻهو کي ڌپ ايندي ۽ ڪو ويجهو بيهاريندي به نه. هي ڏس مان چانهه ٿو پيئان ته مزو ٿو وٺان ڇو جو مان 24 ڪلاڪن ۾ 24 ڀيرا برش ڪندو آهيان. ڏس ڏس منهنجا ڏند چمڪن ڪيئن ٿا. وڃ وڃي في الحال ته ڪنهن وڻ مان ڪاٺي پٽي ڏي وٺ. توکي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. مڻ جو ڏندڻ هڻان ٿو. ڏندن ۾ ڪيڙا پئجي ويندي. پوء هيئن وات پٽيو ويٺو هوندي. مان ته تنهنجي ڀرسان به نٿو بيهي سگهان. تنهن ڪري ته هرهر توکان منهن ڦيري ٿو ڇڏيان. تون منهنجو چوڻ وٺندينء نه؟ مان چوانء ٿو هاڻي جو هاڻي برش ڪري اچ. هي ڏس، منهنجا ڏند غور سان ڏس. هو ڏس. اهو به منهنجو ڊرائيور آ. اهو به ٽن ڏينهن کان برش نه ٿو ڪري. چنب هڻي سجائي ڇڏيو اٿمانس. ها، توکي ڇو ماريو؟ مان برش نه پيو ڪيان. برش به ڪندس، پر حالي پئسا ناهن. ٻه ٽي ڏينهن سڄو سڄو ڏينهن برش ڪر، پوء مون ڏي اچجان. توکي نوڪر ڪندس. پاڻ ۾ آهيون پنهنجا پاڻ ۾. هڪڙو هو بادشاهه. بادشاهه ته منهنجو الله آهي، پر هو هڪڙي ننڍڙي نگريء جو بادشاهه هو. اڄو شاهه صاحب، اڄڪلهه دنيا الائي ڪٿي پهتي آهي، اوهان وٽ اهي بادشاهن وارا پراڻا لطيفا. ڪو ٻيو ٻڌايو. يار ٻيو مون کي ڪونه ٿو اچي. اهڙو آهين ته تون پاڻ ٻڌاء ته ڏسون جمهوري انداز ۾. ها ڇو نه، هڪڙو هجي موالي. ڀنگ جو ڪونڊو چاڙهي اچي هڪ جاء تي. ڏسو، بادشاهن جا لطيفا اوهان کي ڪونه ٿا وڻن ته ڀنگ جي مواليء جي شان ۾ گستاخي مون کان به برداشت ڪانه ٿيندي. ڪو ٻيو ٻڌايو. مان عرض ڪندو هلان، امتياز شيخ صاحب، توهان ڪو سياسي نقل ٻڌايو. يار مون کي ڪونه ٿو اچي، باقي هي وڏو ڪاريگر اٿئي. ادا ٻڌاء لطيفو صاحب جو حڪم آهي. صاحب جو حڪم آهي ته پوء فضيلت سان ويهي ٻڌايان ٿو. لطيفو ٿو ٻڌائين يا مان عرض ڪندو هلان ته مولود ٿو ٻڌائين. ڇڏيو هن کي، ٻيو ڪو ٻڌائي. ٻيو ڪو صاحب. اهو لطيفو گهٽ آهي ته پاڻ هتي الائي ڇا پيا ڳالهايون ۽ ماڻهو جيڪو ٻڌن پيا سو ٻيو ڪجهه آهي. اهي پي پي ايم اي وارا جيڪي گستاخ گروپ وارا آهن ۽ پروگرام ٿا ڪن پنهنجا پاڻ ۾ آهيون. اهي وڏا ٽڪلي آهن. الله بچائي انهن کان. ٻوڏ ڙي ٻوڏ، ٻوڏ ڙي ٻوڏ، اسان جي ڳوٺ ۾ ٻوڏ اچي وئي. چاچا، چاچا توکي خبر هئي نه اسان جي گهر ۾ ڪيترو پئسو هوندو هو، ڪيتري دولت هوندي هئي. ڏس سڀ سڀ هن ٻوڏ ختم ڪري ڇڏيو. ڪيترو پئسو هوندو هو اسان وٽ، ڪيترو مال متاع هو، سڀ هليو ويو، سڀ هليو ويو. اڇا هڪڙي ڳالهه ٻڌ، توکي ياد آ نه منهنجو هڪڙو ڪڪڙ به هيو، اهو به ويو هليو. هڪڙو ئي ڪڪڙ هو صرف، هڪڙو ئي ڪڪڙ هو صرف منهنجو، بهادر نالو هوس، ها جيڪو مون کي ميل کٽي ڏيندو هو. ڏاڍو بهادر ڪڪڙ هو. هيڏي دل هوندي هيس، هيڏي نه، هو هيڏي دل هوندي هيس. بهادر ڪڪڙ منهنجو، ياد اٿئي نه؟ بهادر! ڪاڏي هليو، ڪاڏي هليو ويو ڪڪڙ منهنجو؟ 2 3 4 هفتا ٿي ويا لڀي ئي نٿو. خبر ناهي منهنجي ڪڪڙ داڻو به کاڌو هوندو الائجي نه. الله سائين، الله سائين تو ٻوڏ ڇو پئي آندي؟ ٻوڏ آڻڻي هئي ته ڀلي آڻ، پر منهنجو ڪڪڙ ته گم نه ڪرين ها. هاڻي ڪٿي ڳوليان، ڪٿي ڳوليان وڃي منهنجي ڪڪڙ کي. اري هي امرا بيٺو آ، متان هن کي خبر هجي. ڏسان پڇانس وڃي، متان منهنجو ڪڪڙ ڪٿي ڏٺو هجئينس. چاچا ڳالهه ته ٻڌ. يار تنهنجي وات ۾ ته ايڏي ڌپ آ، ڏندڻ ڪونه ڪندو آهين ڇا چاچا؟ يار منهنجو ڪڪڙ ته ڪٿي ڪونه ڏٺو اٿئي، تون ڪڪڙ چورائيندو آن؟ مون توکي ڏٺو هو هڪڙي دفعي ڪڪڙ چورائيندي، منهنجو ڪڪڙ ڳاڙهي رنگ جو. توبه توبه توبه، مان توکي ڪڪڙ چورائڻ وارو ٿو لڳان. چاچي کان ڪڪڙ جو پڇيو اٿم، ناراض ٿي ويو آ. ڪمال آ يار، اي ته ڏس پاڻي به خراب ڪري ويو، پير به ڪونه ڌوئي آيو آهين پاڻي ۾. اڙي چورا نڪر ٻاهر، هي ڇا پيو ڪرين؟ ٻوڏ ڙي ٻوڏ. ٻوڏ، اسان جي ڳوٺ ۾ ٻوڏ، سڀ گهر لڙيا، پارو جو گهر به لڙيو. ٻوڏ، ٻوڏ ڙي ٻوڏ، ٻوڏ.